ጤና ሁሌ ከኢቲቪ ትግርኛ ሰዓት 6 ኮይኑ ዋና ዋና ዜናታት ነው ሀይልኩ መጽነ አብ ኢትዮጵያ ትማሊ አብልዕሊ 14547 ዝተገበረ ምርመራ ላብራቶሪ ብቫይረስ ኮሮና ዝተተሓዘ ተወሰኽቲ 943 ከም ዝተረኸቡ ሚኒስቴር ጥዕና ገሊጹ። መሰረት እዚ ኣብ ኢትዮጵያ በቲ ቫይረስ ዝተተሓዙ ሰባት ቁፅሮም 25118 ከም ዝበፅሐ ሚኒስትር ጥዕና ዶክተር ልያ ታደሰ ገሊፀ። ትማሊ ኣብ 24 ሰዓታት 23 ሰባት ብሰንኪቲ ቫይረስ ሂወቶም ዝሰኣኑ እንትኾን ክሳብ ትማሊ በቲ ቫይረስ ሂወቶም ዝሰኣኑ 463 በፂሖም እዮም። ብካሊእ መዳይ ትማሊ 338 ሰባት ካብቲ ቫይረስ ዝድሓኑ ኮይኖም ብሓፈሻ ካብቲ ቫይረስ ዝድሓኑ ሰባት ቁፅሮም 11034 በፂሑ ኣሎ። ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ምርሃ ግብሪ ኣሰር ሓምላዋይ ልምዓት ሎሚ ዓመት ልዕሊ ዝተተለመ ከም ዝተዓወተ ተዛሪቦም። እቶም ቀዳማይ ሚኒስትር መዛዘሚ ሓምላዋይ ኣሰር ምክንያት ገይሮም ኣብ ከተማ ባህር ዳር ጎቦ ቤዛዊት ፈልሲ ተኺሎም። ሎሚ ዓመት ንምትካል ዝተተለመ 5 ቢልዮን ፈልሲ እውን ብዓወት ምዛሙ ገሊፆም። ኣብ ዝተረፉ እዋን ክረምቲ ተወሳኺ 200 ሚልዮን ፈልሲ ንምትካል ምድላው ከም ዘሎ እውን እቶም ቀዳማይ ሚኒስትር ሓቢሮም። ለዓመቱ ያቀርነውን 5 ቢሊዮን ችግኝ ሙሉ በሙሉ ማሳካት ስለቻልን እንኳን ደስ ያላችሁ እንኳን ደስ ያለን ማስተባበል። ንዛዓመት ዝተለምና የ5 ቢሊዮን ፈልስ ምትካል ሙሉ ንሙሉ ስለዘዓወትናዮ እንኳዕ ደስ በለኩም ደስ በለና። ንመጻ ዓመት ካብዚ ሎሚ ዝሰርሕናዮ ዝፍለየሉ ንዓና ጥራሕ ዘይኮነስ ንጎረባብቲ ሃገራት ተወሳኺ 1 ቢሊዮን ፈልሲ ክነዳሉ ኢና። ጎረባብትና ቀጻሊ ዓመት ክጅምር ከለዉ ንሕና 15 ቢልዮን ፈልሲ ዝተኸልናሉ ግዜ ክኸውን እዩ። ኣብ ረብዓ ዓመት 20 ቢልዮን ፈልሲ እንትንተክል ንሳቶም ድማ ናብ ዝሓሸ ብርኪ ክሰጋገሩ እዮም። እዚ ዘባዊ ስነ ምሕዳር ዝልውጥ ክኸውን እዩ። እቶም ንሓስቦም ትልምታትና ከምቲ ኩሉ ግዜ ብደርፊ ሃገረይ ለምለም ጥራሕ ዘይኮነስ ብተግባር እንሪኦሉ ዘበን ርሑቕ ኣይኸውንን። እቶም ቀዳማይ ሚኒስትር ኣብ ቀጻላይ ዓመት ምርሃ ግብሪ ሓምላዊ ኣሰር ጎባብቲ ሃገራት ዝሳተፍሉ ከም ዝኸውን ብምግላጽ ኣብቲ ሎም ዓመት ዝተኻየደ ወፍሪ ሓምላዊ ኣሰር ንዝተሳተፉ ኩሎም ወገናት እውን ኣመስኪኖም። መላው የኢትዮጵያ ህዝብ ጭቃ ሳንነካ የምናበለጽገው ሀገር እንደሌለ አውቁ፣ ችግር ሳንጋፈጥ የምንቀይረው ሀገር እንደሌለ አውቁ። ኩሉ ህዝቢ ኢትዮጵያ ጭቃ ከይነኽእና እንልምዐ ሃገር ከም ዘየላ ፈሊጡ፣ ጸገም ከይገጥምና እንልውጥ ሃገር ከም ዘየላ ኣሚኑ፣ ኣብ ውሽጢ ርእስና ዘሎ ሕማም ብምጽራይ እቲ ዓባይ ሃገርና ናብ ምዕባለ ምስግጋር ካበ ኩላትና ትጽቢት ዝግበር እዩ። ዓቕምና ዝፈቐዶ ኩሉ ብምስራሕ ለምለም ኢትዮጵያ ንምፍጣር ብንቕሓት ከም እንሰርሕ ከረጋግጸልኩም ይፈቱ። መዛዘሚ ኣሰር ሓምለዋይ ልምዓት ተኸላፍ ፈልሲ 5 ቢልዮን ኣብ ባህር ዳር ተዛዚሙ ኣሎ። ህዝቢ ኢትዮጵያ እዙ ንኽዕወዝ ዝተሳተፈ ኩሉ ክብርን ምስጋናን ይግብኦ። መበል 15 ዝር በዓል ህዝብታት ብሄር ብሄረሰባት ኢትዮጵያ ተረኺቡ ዘሎ ለውጢ ርክብ ሕድሕድ ህዝብታት ብዘጠናኽር ተግባራትን ንኽበዓልን ሓላፍነቶም ንኽትግብሩን ትካላት ኣመራርሓ ፌደራልን ክልልን ገሊፆም። ኣብ መጻኢ ወርሒ ሕዳር ኣብ ድሬዳዋ ዝኽበር በዓል መሰረት ገይሩ ኣብ ዝተዳለወ ትልሚ መሰረት ገይሩ ዓበይቲ ኮሚቴ መተሓበሪ እቲ በዓል ዘተ ኣካይዱ ንጸብጻብ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ኣብርሃም ኣስካኑ። ኣፈ ጉባኤ ቤት ምኽሪ ፌደሬሽን ኣደም ፋራሕ ሎም ዘበን ዝኽበር መዓልቲ ብሄር ብሄረሰባት ብማዕርነትን ሓባራዊ ምርዳእን ዝተደረኸ ሓድነቶም ብዘጠናኽሩ ተግባራት ተዓጅቡ ከም ዝኽበር ተዛሪቦም። ኣብ ስርዓት ፌደራሊዝም ጠመተ ዝገበረ ሰፊሕ ዘተ ብምክያድ ኣብ ዙርያ ሕገ መንግስታዊ ሃገራዊ ምርዳእ ኣብ ዘምፁ ስራሕቲ ጠመተ ብምግባር እቲ በዓል ክኽበር ኢሎም። ብፍላይ ኣብቲ በዓል ዝቐርቡ ሲምፖዚየማት ሰፊሕ ግዜ ተዋሂብዎም ዝዳለዉ ምዃኖም ፍቕርን ሓድነትን ህዝብታት ቐጻልነት ከህልዎን ኣብ ምግባር ከም ዝሕግዝ ኣፈ ጉባኤ ኣደም ፋራህ ተዛሪቦም። የዘንድሮም በዓል በዋናነት ልናተክርባቸው ሎም ዘበን ዝበዓል መዓልቲ ብሄር ብሄረሰባት ብዋንነት ጠመተ ንገብሮም ህዝብታት ኢትዮጵያ ኣብ ማዕርነትን ምፍቕቓርን ዝተደረኸ ሓበራዊ ሓድነት ሱር ክሰድድን ንኽዕምብበን መሰረት ዘጭብጡ ስርሓቲ ብምትግባር ኢና ነብዕሎ። ካብዚ ብተወሳኺ ኣብ ስርዓት ህንፀት ፌደራልን ኣብ ዙርያ ሕገ መንግስትን መሰረት ዝገበረ ምዕተር ግንዛበ ንምስራሕን ብብርኪ ሃገር ኣብ ሕገ መንግስቲ ሃገራዊ ምርድዳእ ንምፍጠር ብዝሕግዝ መልክዑ ኢና ነብዕሎ። ዝርግሐ ለበዳ ኮሮና ቫይረስ ሕዚ ብዘለሉ ኩነታት እንተቐጺሉ ትግበራ ቴክኖሎጂ ሚድያታትን ብምጥቃም ብዕቱብ ጥንቃቐ ዝበዓለሉ መንገዲ ንምትዕራይ እውን ክስራሕ ኢሎም።
نتی بعد زخون صحفات به مهران زد دالون تقنو تهستا تم صحفات آبی من اسید امت از جبرون عفنسات هجر و مرد فلی قل حتاق زوها و مکم زخونو حبیرم عفا جوای من محدار دری را فتی مستفا بوجنن تبعل كل مداي محزنتها وركب زت آخر كسر حيلا نزبنات زت أساسها بهل فقر حبر ونت كتم أدريدها كمون منفس مكبار زلقي بزلو كنت متنخر أزب على سنة جت عم يقبلا تزاريبا ريدوا لا بيسرع مستني وسنة زكت بفلاي أبي كتمنا كتم أدريدها مبل عصرت حمشته زر بعل بهير بهير السبات نمخبر وسن قدم مدلوات جمامير نيلنا اتبع عال زب على اللو مرض عبوتان ادلاي زبله زرقها مسرته لمعتن قديمو من خوغنو تنكيرنا نصر حنينا زلنا افتي زت استساتف افغواتات ممحدار كتما اديس ابا اندريدوان كمون كلوم كللات بتوسخي امرار حاستفالي اكلاتن لو زبن زب على البعل كلو زغبو مريح قال حدنتن معرنتن حزبات نحبرا ومعباله زبل كون بابز حدمصي وسينوم يوم آب تگرای زلو مهدار پلیتیکات ابیب ایو ایلام ممرارها پارتی بلتگنا تگرای ایت ملونگام پارتی بلتگنا آب کفلکت ما کالتی مزرکو تولرتی تگرای آب اوانای زعبات میتو زت اصلی توی برها بادی تختاتی لولو پارتی بلتگنا آب کفلکت ما کالتی مزرکو تولرتی تگرای آب اوانای زعبارهی بو آب زت اصلی تو زت استرخو آمرارها تود ایت ملونگا آب تگرای زلو مهدار پلیتیکا بزحنت حساب زدف ان ازيو لسبب ان مخانه قليتهم مخانه ولات اساسا نقول له صافا في زكول توصل نبرو حزب خبق حيدري حزب تبراس كبق كم نمنع عبرات حزوز حسب كلكم يكون خذوا ولا داي تقلني هذه ديمقراطيه تقول حزبي بمعرف تقول البوليتيكا بارتي انكاساس حزبي مرض مرض واحد من هذول رايح فوتو بحر بينه تنا هاي زبد مسخ خبرين بقى هزب عند الكريم بقى هزب الناس عوينه كبرز ما من يوم في من في حاجة ما جلس سفره ناي سواء مرتاد ناي مزراب حسام كده مغلط ناي مدرجة سلام ناي مقصاص زبينه سفره تفلي حسام زلوا صلاي أبي من لا يتبع بزنا برد في تنحدون لو تكمل كم خالص جلسوا أيتام ولو نعيز مغني عتدمة أبي حلف واستسرح وتسجمات مخانم زجلس تخونو زك عردمة الناس رحنا هنا يبلو زر لخونة تاعي أما تاسو لو تي بسي شكرات ميرم تسرح سرحت ميرم زي زي كحد وزر سرحت شكرات ميرم قلتهم شكرات صغفية أنا يصير تحسن سبعة حلقة خطك عايز خطنا برتغلك تدخل تسرح لما بحر ما تكفل دلو لنا سلسل تخول دلين نحنا كم نايتك رأي تولدتي بلتقلنا بارتي مالت كم تسبحان أهداوي كونة كم تسبحان أهداوي مالت منقرأ جلالي حدا ناي محدا رأي حتى تكون قد بلتقلنا لنا أهداوي كونة كالسنا هزب تقرأي بمعارات ربح خوينو زنبرا لا ايتيب يا مفتار يوزبالو اي تمولو ازنك ايهون استفرالي قوس قوسات النات سالتو بمهلاو مستفتر مدنقارات مهلاوون أرد يوم يوم. أوزي أتينا عند كالي زلنا كالي كون استغراي كمان ميتة بياوي أجر إيو تنكسر عيد كسر رح تنبر مسوني حار ودبس فقدر لوس خل كلي كونن لتبص عندنا بارتي قوم يزامن ودب كالي حزب خالي يزامن لذي نحنا ون إذا ردينا مسلنا أبتغراي ده رح تورنت أيرلين ديمقراسي اللي منن بارتي منن تفرج حساب ذلوا بسلام ما من قدي تنك أسا عيسو كدرجو كنك أسا أسا كسبخي خلي صحيح خلي أبتسس على تأمد رخزتة كابتي بارتي زمتو لعلوة مرار حاون ترخيبهم ما برهيبهم يم بخالي زينا هنس أتعبي داس قدب نخزات زمن تساتف وزبي نخط ناخرن سلام وصاني مخانو تساتف تزت حبيرهم من سهجرات وتعيز قبر للزبون بسول دبلوماسي عاق مثل زحتت باتي مويلم دزلوهم كساتفو يكباي لهم ناتي قدب ذات لي بجاتاتوهم بسرعاتو تترناتها قبرة بسرعاتو وتناي هنسات تناي قدب هنسات بدن بي خطط الكبار اللو تهزبون كساتف في كبار كخال اللو مخلياتهم مناتو تهزبون ديوك ساحزي بتفعل علينا نقدر نحق زب بحساوهم
بغنزوون بطرف على لي منقدر نحجز اي صنيعهم حزون زي اقتلوا عطنا خير اقتلوا خير يكبر خلالو يا هداسي قدب بطعم طبق دمارة تجمر حزي داس لي بالنقرات كنت حزو خعا هد ايتيا انت هداسي قدب خد اتفينو او مززام نخبط صحته خوينو سلام مفطار يدل سلام مفطار ياو تقرأ يا محرك خونسي في إثيوبيا الناس مالتنا بقى خيمة دخن وصلاني إنا تتجمير زنبرة نهداسي كده تدبلوماسيون بتأنكر خونسات قتل الله ناتهم تلمع حتنا بزيد دناقف خنجورهم زقبة إنها بتنكاكي هتنكقنا حد نجورهم ناو جس قل سبات كوسني ولهم ب ب بمعلت بكوميتي بمهورات بدنبي ويسن داتا قبرلو اتي هداسي قد كم تجمير وزلو حزي عبت بو درجة بتحلو ما يمملع جميرنا لن بك عندها تتانا غيما لتي اتي مودعتو خطبق مينتان تنهيدي فولو ماشي سرحتي بدن بتتانا خيرو خطبنا لو نس قبص اوون زي محا زي حلم نقر يتحلم لله ايتيبقى قد هداسي قد مالت ناي وعلنا يونا ايتيبقى وانو دناي وعنا قد بخاع خت درادر يا بالكان أنا نوع عليه زوجتي أبو كل نجار زوجتي هذا اللي هون يتب من هداسي قد توم أفتي ناي دبلوماسي صراحة دمو مستوم زملك كه توم كلام السودان جيمسون مثلاً بدنبي تي قد من عن من كم زي قد بدنبي ناي مرد صراحة تصرف تي قد ناول بعد صراحة ولا من قد أنا خلنا خنصار حلوهم كلهم أنا أبني أتوم زي قدم زيت هتسريهم تيبي أبدم غير أصغر تزني هيد خلنا تكتف أصغر سلاز خونه بدم بي كسر حلو. أب كل السيدامة كتما هواسان كبابي بلاتين زنبرو من عسي بفلا ماي معرف ماي من الأهداس قدم كمستحق صوت زاربهم تقدم كساب زازم دقافو محيلهم كمزعل سلون تيفير إتوم هيبهم أبي الملقي تزاربهم والله كمستحق قربهم. ዳሰ ግድብ ማለት የለፋንበት ነው ግድብ ህዳሰ ማለት ዝለፋና ልዩ ካቤት ምርት ጀሚርና ሐደ ሐደ እርሺ አወጺናይና ረብሑ ከይተረዳናይና አወጺና ሄዝግና ካውሽት ዝፈልፈለ ደስታዩ ዝስማዓኒ እጅክ በጣም ይሄ ነው የሚባል ቢዬ በስመት የመግለጽ የማልትሎ ስመት ነው የተሰማኝ ስምዒት የምግላጽ አይኸልን በጣም የተሐጉሰ ኢትዮጵያ መስካሎት ዝማዕበለ ሀገራት ከሰልፋ ዝኽእል ፕሮጀክት እዩ እትግድብ ምስርሑ ብጣዕሚ እዩ ደስ ኢሉኒ የህዳሴ ግድብ ተሽጧል እያሉ ግድብ ህዳሴ ተሸይጡ እዩ ዝብሉ ዘይኮነ ዘረባ እዩ እዚ ዝተዛረቡ ዘቃልዕዩ ግድብ ህዳሴ ሕዚ ማይ መሊእ ኣሎ አንድ የእድገታችን ምዕራፍ ነው ብዬ አስባለሁ አባይ ግድብ ነገ ላይ ለሚኖረን ኢኮኖሚያችን ዲፕሎማሲ ሓደ ምዕራፍ ምዕባልና እዩ ኢለ እዩ ዝወስድ ግድብ ህዳሴ ጽባሕ ንዝህልወና ምዕባለ ዲፕሎማስን ካልኦትን መሰረት እዩ ኣብ ዓለም ጽዕንቶ እንፈጥረሉ ግድብና እዩ ህዝብና ሓድነትና ዘጠናኽረሉ ቀንዲ ፕሮጀክትና እዩ ያው በወንድም ገዝተናል ስለ ኣባይ ግድብ ከደሞዛችንም እየቆረጥን ንግድብ ህዳሴ ደሞዝና ኢና ቆሪፅና እናሰራሕና እዩ ኢና ቀጻላይ ተገዲቡ ክሳብ ዝዛዘም ተሳትፎና ኣሕይልና ክንቅፅል ኢና ህዳሴ ግድብ በሚገደብ ሰዓት ቅድሚያቶቼ ያላዩትን ግድብ ህዳሴ ክስራሕ ከሎ ኣብ ሓጎታትና ዘይረኣይዎ ፍጻመ ብምዃኑ ሎሚ መንግስቲ ኢትዮጵያ ፈጣሪ ሓጊዝዎ ጀሚርዎ ክሳብ ዝውዳእ ፈጣሪ ክሕግዘና ኢና ንልምን ምስ እዚ ተታሒዙ ኣብ ስቱድዮ ቲቪ ፃንሒ ዝነበሮም ሓላፊ ርክብ ህዝቢ ቤት ፅሕፈት ቤት ምክሪ ሃገራዊ ምትሓዋሪ ተሳትፎ ህዝቢ ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ኣይተ ኸይሉ ኣብርሃም ፍላማይ ምዕራፍ ማይ ምምላእ ስዒቡ ተበግሶ ህዝቢ ከም ዝወሰኸን ገሊፆም እቲ ግድብ ሃገራዊ ምርዳእ ካብ ምፍጣር ብተወሳኺ ባህሊ ቁጠባ እውን ክምዕብል ገይሩ እዩ ኢሎም የታላቁ ኢትዮጵያ ህዳሴ ግድብ ቦንድ ከጀመረ ወዲህ የተለያዩ ጥናቶች ቀርበዋልና ህንፀት ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ካብ ዝጅመር ናብዘይ ዝተፈላለዩ መፅናዕትታት ቀሪቦም እዮም ኣብቲ ዝተኻየደ መፅናዕቲ 22.5 ሚእታዊ ባህሊ ቁጠባ ንኽዓቢ ምግባሩ ይረድእ ብቐንዲ ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ እዩ ንዙይ ዘምፀአ ነገር ግና ቁጠባ ኮንዶሚንየም እውን ኣለዎ እዩ ብሓፈሻ እንትረአ ሃገራዊ ምርዳእ ንኽፍጠር ዓብዪ ተራ ተፃዊቱ እዩ ካብ ዝጅመር ክሳብ ሕዚ ዘይተረስዐ ጉዳይ ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ እዩ ኢትዮጵያውያን ካብ ዘረዳድአ ፕሮጀክት ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ብቁፅሪ ሓደ ይስራዕ ኩሉ ኢትዮጵያዊ ውድባት ፖለቲካ ኣብ ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ኣይዋገዩን
تخصصتي نهاية جوار محمد كسي مزقبوم زحازة داينا نقير اللوم زغرب واحد تون تنتقوم قدما يبركي بيت فردي فيدرال نهاية جوار محمد نزغرب وكرتا مرميرو بينهبوم مسارة تزيت زغرب كرتا بمرد داتا استحق زي كونن بمبال حتى عم نتقوم نزيس عود ما تي مقاب عيا قدم حزي بزنبر داينا كرايو تبايلوم عب وشتي مزقب اني جوار محمد زركو عصر تارو عتسباتنا بيت فردي زغرب ويخونن بر دات اب دات استبهالت تطرطاري بلبد احمام كوفيد 10 شعات تطرطيرو ناب مگبا ايام اي قربن تبهيلو نايت جوار محمد مزگبنا زحز داينا يلعلنا كبلو قرتا قريبو من بارو يذكر بمخانون تطرطرتي زقربو قرتا بمنصاغ بمطايشي اواج ابيات فردي 25 نزبار 88 مسرت بر 5 ميتي تاصيام كم صبصاب ريبورترنا طلعون كسا زينات سعيد. أب بيروت بس حام في نجار نتاعو يرتيبو زقبر مصرهي قلت أنت عمان خون ودرب حورات منجستات متوع تقريبهم. أوان تحرجاز تف حفتي مجلس كان منات بالرئيس فرنسي إيمانويل ماكرون. أبلومة تأخب توت نات سالت مخن.